وش اتک ات منی مڑاداریں چاروک گوشداروکاں، ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ مرچی ما گوں واجہ شکیل کمال ءَ گوں گند ءُ نند کنین و دزبندی کتہ کہ یک لچہ ئے مارا بوانیت و بدنت تانکہ شما واجہ ءِ در گوہریں گالاں چہ گوش بدارے۔ واجہ شکیل کمال۔ وشنام باتے واجہ علی جمعہ زامرانی صاحب، مئے وش بہتی بیت کہ مرچی ما ترا اے واجہ زبیر ءِ مہمان جاہ ءَ دل دات و من تو ملاقات کو، تئی منتوار۔ منتوار واجہ شما۔ و واجہ ءِ گپ ءِ گوشگ ءِ مطابق ءَ پہ بلوچ چاروکانی واسطہ یک کسان کسانکیں دستونکے ندر کنیں۔ جی۔ و انشاءاللہ کہ واجہاں دوست بی۔ جی۔ اے دستونک چو اے وڑا ایں کہ مرچاں دنیا ءِ وسریں ہبر انت۔ جی۔ مرچاں دنیا ءِ وسریں ہبر انت۔ جی۔ گپ دپ ءَ مپتیں کنت دل ءِ دگر انت۔ واہ۔ بزدل ہمیش انت گون انت بدواہ۔ ہو۔ بزدل ہمیش انت گون انت بدواہ۔ ہو۔ آ کہ کوہاں انت آ مزن جگر انت۔ واہ، واہ۔ تو بزاں جندئے شر کنت کارا۔ ہو۔ تو بزاں جندئے شر کنت کارا۔ ہو۔ گپ دپ ءَ وشیں ہو۔ کنت گوشئے شکر انت۔ واہ۔ بے وپائیں دوستا مکن ہمراہ۔ جی۔ بے وپائیں دوستا مکن ہمراہ۔ ہو۔ دوست ہما شراں ہور ترا بمرنت۔ آہا ہا ہا۔ زبردست، زبردست۔ ساپ کناں آدینکا نبیت پلگار۔ ہو۔ ساپ کناں آدینکا نبیت پلگار۔ ہو۔ پیریا زاناں چم بے نظر انت۔ واہ، واہ۔ مرچاں دنیا ءِ وسریں ہبر انت۔ ہو۔ گپ دپ ءَ مپتیں کنت دل ءِ دگر انت۔ منتوار واجہ۔ سلامت بات ئے، سلامت بات ئے، سلامت۔